محمد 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 صلى الله عليه وسلم محمد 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 صلى الله عليه وسلم روشنی کا عروج ظلمتوں کا زوال آئینہ بھی وہی عکس جمال کس کا کنکری کو زبان حق نے بخشی انہیں حکمت لا زوال روک دے تو حرام اذن دے تو حلال کس کا کمال میم ہا میم دال مصطفیٰ بے مثال میم ہا میم دال مصطفیٰ بے مثال آپ سا مشفق ہو مہربان کبریا بالیقین بے گمان ہے خدائی جہاں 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 مصطفیٰ وہاں ہے خدائی جہاں مصطفیٰ مثال پڑھیے محمد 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 صلی اللہ علیہ وسلم